یا منا دم کے بدلیا وصل دیار وے اے غیر موجود بکل نظام دکر دگار وینو لنا آدم بچائے جوڑ کڑے ود خورنو ابلیس بعد سجدینا پا انکار وے ایا نبا نم دن مرو چاو اوری دلینو او نبا اورا پا ابراہیم باندی گلزار وینو اللہ نا حکمت بدائے پیرانو پا دنیا کینو صاحب دخپل رب کڑے دیدار وے ایا ندا غلبا بلالو پاس کرا وٹنو او نختل با منصور پسر ددار وینو اللہ نسو دا بوائے دمین پا بازار کینو چرتا د محبوب د زلف تار وے یا نسا دا باو د من پا بازار کی نا بچرتا د محبوب د زلف تار وے اللہ نبا ویدا غنی گل قلم پلاس کنو کلے بیدا شیرین گفتار وے یا من